الرحمٰن الرحیم صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ میں پیا آہداں چن دے نال ستارے لڳدے۔ جاڳو سلار وہن آلیو۔ چن دے نال ستارے لڳدن، دیداں نال نظارے لڳدن۔ او تیکوں اپݨے بخشے تھیون، ساکوں پنج تن پیارے لڳدن۔ انج نہیں، اچو حیدری۔ اوئے ہتھ، میں قصیدہ شروع کر ݙتا ہے۔ بھئی، جیڑھا بندہ جشن پاک مناوݨ آیا ہے، ہتھ اتے چاؤ نا، ہک دفعہ نوکراں، ہتھ اتے چاؤ۔ اوئے ہتھ اچے کر، نعرہ حیدر دا لا، رجب شروع 13 رجب منا۔ ہتھ اچے کر، نعرہ حیدر۔ بابے ہوری آکھیا ٹائم نہیں۔ الحمدللہ مینوں دعوت ہوئی ہے، وین دا ہفتہ میں نہیں آیا۔ میں جاڑے آلے تے پڑھیا ہے، مولا دی عظمت دی قسم ہے، جیڑھا جھوٹ کھلا مریندا ہووے، اتے جشن پڑھیا ہے۔ جب تک میری زندگی ہے، بابے ہور نال وعدہ ہے، میں اس جشن دا بانی ہاں۔ کر نعرہ حیدر دا لا، رجب شروع 13 رجب۔ ہتھ چاؤ، حیدر، حیدر، حیدر۔ 13 رجب منا، او ہتھ اچے کر۔ ہتھ اچے کر، نعرہ حیدر دا لا۔ منا، ہتھ اچے کر، نعرہ حیدر دا لا۔ 13 رجب منا، کعبے وچ آ ڳئی حیدر دی ماں۔ 13 رجب منا۔ کعبے وچ آ ڳئی حیدر دی ماں، رجب شروع 13 رجب منا۔ کعبے وچ آ، جاڳو یار، ہتھ چاؤ، حیدر، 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 نعرہ حیدری۔ رجب شروع 13 رجب منا۔ کعبے وچ آ ڳئی حیدر دی ماں، رجب شروع 13 رجب منا۔ بغیر وضاحت دے، بغیر تشریح دے شعر سݨاوݨ لڳاں۔ حلالی موالی نوں ہاں ٹھر جاوے کہ بھائی، عرب دے ہل ڳئے کوڑے سارے، بی بی آئی کعبے کولوں پھٹ ڳئی دیوار۔ میری محنت ہی ویکھو، اپݨی چپ ہی ویکھو، کیا بات ہے۔ انج نہیں، ہتھ چاؤ حیدری۔ عرب دے ہل ڳئے کوڑے سردار، عرب دے ہل ڳئے کوڑے سردار۔ آ میری مالکن کعبے دی طرح، رجب شروع 13 رجب منا۔ میری مالکن۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سلار وہن آلیو وسدے رہو۔ وطن آلے کولوں ایہا دعا ہی مل ونڄے تاں بڑی ہے۔ آ میری مالکن کعبے دی طرح، رجب شروع 13 رجب۔ قیصر، چاچو، نیاز نہ رکھدا ہتھ دے۔ رجب شروع 13 رجب منا۔ کیا مولا نیاز قبول کرے۔ اے ہݨ لائے لائے تے نیاز ٻول سہی۔ اوئے آ میری مالکن کعبے دی طرح، رجب شروع 13 رجب منا۔ آ میری مالکن کعبے دی طرح، رجب شروع 13 رجب منا۔ آمد علی دی اڄ سݨ کلام، عالم اڄ آیا ہویا 12واں امام۔ انج نہیں، ہتھ چاؤ حیدری۔ بابا جی، اس زبان دا کوئی فائدہ نہیں جیڑھی ڳلیاں چ ٻولے، بازاراں چ ٻولے تے پاکاں دے جشن ہی نہ ٻولے۔ سر چاؤ، شعر نہیں، ببر شعر سݨاوݨ لڳا۔ حلالی موالی دا ہاں ٹھر جاوے، کیویں بھائی؟ احمد علی دی اڄ سݨݨ کل میں عالم اڄ آیا ہویا ٻاہروں، امام احمد علی۔ جو سݨݨ کلام عالم اڄ آیا ہویا ٻاہروں امام۔ 12 اڄ کٹھے ہن منگل دعا، رجب شروع تیرا رجب منا۔ 12 اڄ کٹھے، ہتھ چاؤ، حیدر، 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 نعرہ حیدری۔ 12 اڄ کٹھے ہن منگل دعا، رجب شروع تیرا رجب منا۔ 12 اڄ کٹھے ہن منگل دعا، رجب شروع تیرا رجب منا۔ 12 اڄ کٹھے ہن منگل۔ ہاں۔ سارے حلالیاں موالیاں دے نالے پاوݨی قلندر اڄ مولا دی دھمال۔ انج نہیں، انج نہیں، وطن آلیو، ہتھ چاؤ، حیدری۔ سارے حلالیاں موالیاں دے نالے پاوݨی قلندر اڄ مولا دی دھمال۔ سارے حلالیاں موالیاں پاوݨی قلندر اڄ مولا دی دھمال۔ کٹھا ݙٹھا آوݨ والا سال بھرا، رجب شروع تیرا رجب منا۔ کٹھا ݙٹھا، ہتھ چاؤ یار، حیدر، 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 حیدر۔ نا، کٹھا ݙٹھا آوݨ والا سال بھرا، رجب شروع تیرا رجب منا۔ ہتھ چاؤ حیدری، اوئے ہکا۔ میرے قصیدے دا پہلا لفظ ہے ہکا۔ بھائی عابد حسین، اوئے ہکا۔ ہکا ڳل کرݨی ہے تینوں میرا چن، اڳوں تیری مرضی توں من یا نہ من۔ بابا، اے قصیدہ آخری ہے، کیونکہ میرا ٹائم ہی مک ڳیا ہے۔ نہ من لو، ہکا ڳل کر۔ بھائی قیصر، جنہاں من لیا ہے، سلیمان بݨ ڳئے، شہباز قلندر بݨ ڳئے، چاچا رب نواز، جنہاں نہیں منیا، شیطان بݨ ڳئے۔ توں من یا نہ من، ہک ڳل کرݨی ہے تینوں میرا چن، اڳوں تیری مرضی توں من۔ توجہ یار۔ ہک ڳل کرݨی ہے تینوں میرا چن۔ اڳوں تیری۔ ہٹاوݨ دے، ایکوں حیدری تیز چلاوݨ دے۔ توجہ۔ ایکوں پردہ غیب ہٹاوݨ دے، ایکوں حیدری تیز چلاوݨ دے۔ او ملاں تیرے مکسن شوق دھماکیاں دے، ہک واری ٻاہروں آوݨ دے، ہکا ڳل کر۔ توجہ یار۔ مرضی توں من یا نہ من، او ہکا ڳل کرݨی ہے تینوں میرا چن، اڳوں تیری مرضی توں من یا نہ من۔ شام لڑدا کیوں ہے؟ توجہ۔ ڳل وی کائی نہیں، کھڑدا کیوں ہے؟ نام علی دا میں چینا، مشکی ݙنگی سڑدا کیوں ہے؟ ہکا ڳل کرݨی۔ تینوں میرا چن، اڳوں تیری مرضی توں من یا نہ من۔ ہکا ڳل کرݨی ہے تینوں میرا چن، اڳوں تیری مرضی توں من یا نہ من۔ او ہکا ڳل کرݨی ہے تینوں میرا چن، اڳوں تیری مرضی توں من یا نہ من۔ او ہکا ڳل کرݨی ہے تینوں میرا چن، اڳوں تیری مرضی توں من یا نہ من۔ کوئی بندہ میکوں اے کم ݙکھاوے، نبی دے بستر تے سم وی کھاوے۔ توجہ چاچا، کوئی بندہ میکوں اے کم ݙکھاوے، نبی دے بستر تے سم وی کھاوے۔ خانہ کعبہ تاں دور دی ڳل ہے، بھاویں مسجد وچ کوئی ڄم وی کھاوے۔ ہکا ڳل کرݨی تینوں میرا چن، اڳوں تیری ہکا ڳل کرݨی ہے تینوں میرا چن، اڳوں تیری مرضی۔ اوکوں جنت دی اصلوں ہوا نہیں لڳی، جیندی کفنی تے خاک شفا نہیں لڳی۔ توجہ۔ اوکوں جنت دی اصلوں ہوا نہیں لڳی، جیندی کفنی تے خاک شفا نہیں لڳی۔ او بغض حیدر، او بغض حیدر دا نسل تباہ کر ڳیا، ایں بیماری کوں کوئی دوا نہیں لڳی۔ ہکا ڳل۔ توجہ چاچا رب نواز۔ ہتھ چاؤ، حیدر، حیدر۔ اڳوں تیری مرضی توں من یا نہ من۔ علی نال کہندا رجوع چنڳا کوئی نہیں، او بندے دا اصلوں لہو چنڳا کوئی نہیں۔ جیڑھا نام علی سݨ کر منہ چا وٹاوے، یا بندہ غلط ہے یا پیو چنڳا کوئی نہیں۔ ہکا ڳل کر۔ ہتھ چاؤ حیدری۔ ہکا ڳل کرݨی۔ اڳوں تیری مرضی توں من یا نہ من۔ جیندے کولوں ہووے شے اسے توں اے منگتیاں کولوں کدی جنت ڈھہیندی ہے۔ جیندے کولوں ہووے شے اسے توں منگیندی ہے، منگتیاں کولوں کدی جنت ڈھہیندی ہے۔ جنت دے مالک حسین تے حسن، اڳوں تیری مرضی توں من یا نہ من۔ جنت دے مالک حسین تے حسن، اڳوں تیری مرضی توں من یا نہ من۔ او نعرہ یا علی دا نعرہ، او نعرہ یا علی دا، او نعرہ یا نعرہ، نعرہ۔ ہتھ چاؤ یار، ہتھ چاؤ، سردی تے کوئی نہیں۔ ہتھ چاؤ حیدری۔ نعرہ، نعرہ یا علی دا، او نعرہ یا علی دا، نعرہ، نعرہ علی دا، او سوہݨا یا علی دا نعرہ، نعرہ علی دا، او نعرہ یا علی دا نعرہ۔ مومن دے دل نوں بھاوے۔ توجہ۔ مومن دے دل نوں بھاوے، مومن دے دل نوں بھاوے۔ میرے پاسے ویکھو، مومن دے دل نوں بھاوے، منکر دا جگر جلاوے۔ او نعرہ یا علی دا نعرہ، او نعرہ علی دا، او سوہݨا یا علی دا نعرہ، او نعرہ علی دا۔ سلار ویݨ آلیو، سر چاؤ، میں ادھر ویکھو، میں آہدا پیاں، جیڑھا بݨنا چاہندا زوار ہے۔ میری دعا ہے 2025 دے وچ اس سال زواری کرے۔ جیڑھا بݨنا چاہندا زوار ہے، جیڑھا بݨنا، پچھلے، جیڑھا بݨنا چاہندا زوار ہے، او بندہ اٹھ کے نعرہ مارے، او نعرہ علی دا نعرہ، او نعرہ یا علی دا۔ بولو، بولو سخی شہباز قلندر۔